بۇنىڭ بىلەن قوشۇپ ھەتتا ئىرانغىمۇ دېدىم، ھازىر ئىران بۈگۈن 10-كۈنىگە قەدەم قويدى. ئۇ يەردە جىددىي بىر نامايىش بولۇۋاتىدۇ ھازىر. ھاكىمىيەتنى ئۆرۈۋېتىش كېرەك دەپ ھازىر ئىسرائىلىيە بىر تەرەپتىن، ئامېرىكا بىر تەرەپتىن، ئەگەردە نامايىشچىلارغا چېقىلساڭلار، مەن ھەرىكەت قىلىمەن، بىز ھەرىكەتكە تەييار دەپ تۇرۇۋاتىدۇ. بۇرۇنقى شاھنىڭكى ئوغلى ھازىر تېخىمۇ بەك ئامېرىكىدا تۇرۇپ كۈشكۈرتۈۋاتىدۇ ئىراننىمۇ، خەلقىنى. ئىرانغا كەلسەك، ئىران مەسىلىسى مەنچە باياقى دېگەن يەر شارىنىڭكى غەربىنى مەن باشقۇرىمەن ئەمەس، مۇشۇ ئوتتۇرا شەرقتە ئىسرائىلنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش ئۈچۈن ئىراندا بىر ئۆزگىرىش، يەنى ھاكىمىيەت ئۆزگىرىش كېرەك دەپ چۈشەنگەن بولسا كېرەك. ئۇنىڭدىن باشقا ئىراندا بۇ يادرو قورال ئىشلەپچىقىرىشتا ھېلىقى ئاخىرقى نېمە جەريانغا كەلگەن بولدى. ھەمدە نوپۇسىمۇ كۆپ بىر دۆلەت، يەنى 80 نەچچە مىليون نوپۇس بار. ئىراننىڭ شەرق تەرەپتە بىر دۈشمىنى بارتى، ئۇ بولسا تالىبان ھاكىمىيىتى ئىدى. 2001دە ئامېرىكا تالىبان ھاكىمىيىتىنى يوقىتىۋەتتى. شۇنىڭ بىلەن سۈننىي بىر تالىبان ھاكىمىيىتى شىئىي بولغان ماۋۇ نېمىنى، ئىرانغا قارشى تاقابىل كۈچ قالمىدى دېگەن گەپ. ئىراننىڭ غەرب تەرىپىدە بىر سۈننىي دۆلەت بارتى، بۇ بولسا ئىراق. بۇلارنىڭ ئارىسىدا 8 يىللىق بىر جەڭ بولغان، ھەممىمىز بىلىمىز، 80-يىللاردا. ئامېرىكا بۇ نېمە، ساددامنى بۇ قالدۇرۇۋەتكەندىن كېيىن، ئىران ئۇنىڭدىن كېيىن باغلانغان قولى پۇتىنى يېشىۋەتكەندەك بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن ئىران ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئوتتۇرا شەرقتە، كاۋكاسىيادا، ئوتتۇرا ئاسىيادا ماۋۇ نېمە، پەرس قولتۇق تەرەپكە يېيىلىشقا باشلىدى. بولۇپمۇ شىئىي نېمىلەرنى، ئۇنسۇرلارنى، يەنى شىئىيگە ئىشەنگەن بۇ مۇسۇلمانلارنى تەشكىل قىلىشقا باشلىدى. مىسالغا، ئىراقتا شىئىي نوپۇسى 60%. مىسالغا، سۈرىيەدە 20% دەپ قويايلى، يەنى جىقراق دەيلى. سئۇدى ئەرەبىستاندا 12%، قاتاردا 10% دېگەندەك، مۇشۇ يەردىكى شىئىيلارنى تەشكىل قىلىپ، بۇ رايوندىكى دۆلەتلەرنىمۇ ھېلىقى ئەنسىرەشكە سالدى. ئۇنىڭدىن كېيىن 79دىن كېيىن بىر ئىسلام ئىنقىلابى بىر قىممەت قاراش بارتى. بۇنىمۇ مۇسۇلمان دۇنياسىغا يېيىشقا تىرىشتى. بۇ ئىراننىڭكى بۇ خىل تىرىشچانلىقى بەزى دۆلەتلەرنى راھەتسىز قىلدى ۋە ئەنسىرەشكە سالدى. شۇنىڭغا بۇ يەردە ئەڭ كۆپ ئەندىشە بولغان دۆلەت مۇشۇ ئىسرائىل بولىدۇ ئەمدى. چۈنكى ئىسرائىلنى خەرىتىدىن ئۆچۈرۈۋېتىمىز، ئىسرائىلنى دېڭىزگە، ئوتتۇرا دېڭىزگە تۆكۈۋېتىمىز دېگەندەك ئاشۇنداق تەھدىتلەر بولغاچقا، ئەبەقە دېگەن ھېلىقى ئوتتۇرا شەرقتە ھەر يەردە ھېلىقى ئۆزىنىڭكى ھېلىقى قوشۇنلارنى تەشكىل قىلغاچقا. مىسالغا، خاماستىن خۇسىگىچە، ئاۋۇ نېمە، ھىزبۇللادىن ئىراقتىكى بەزى ئۇششاق-چۈششەك تەشكىلاتقىچە ھەممىسى ئىران بىلەن باغلانغاندىكىن، بۇ خەۋپنى ئوتتۇرىدىن يوقىتىش ئۈچۈن ئامېرىكىنىڭ مۇشۇ ئىسرائىلنىڭكى تەلىپى، تەشۋىقى ياكى ئارزۇسى دەيلى. ئاشۇنىڭغا قارىتا بىر ئىراندا بىر ھاكىمىيەت ئۆزگىرىش، يەنى ئىران تاقىلىپ كەتمىسۇن. ئىران تاقىلىپ كەتسە، ئاۋۇ ماۋۇ ئىستىقرارسىزلىق بولىدۇ، ھېلىقى مۇقىمسىزلىق بولىدۇ. چوڭ دۆلەت، كۆپ نوپۇس يا. ئۇنىڭدىن كېيىن كۆپ مىللەت بار. ئۇلار ھەممىسى چۇۋۇلۇپ بولۇپ كەتسە، رايوننىڭكى خەۋپسىزلىكىگە تېخىمۇ ھېلىقى زىيان بېرىدۇ ئەمدى. شۇنىڭغا ھاكىمىيەت ئۆزگەرتىشنىڭكى بىر نىيىتى باردەك تۇرىدۇ. يەنى بۇ ھەم ئىسرائىل ھەم ئامېرىكا بۇلارنىڭكى بىر ئورتاق ھەمكارلىقى بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. قالغان دۆلەتلەرچۇ دېگەندە، ئۇلارمۇ شۇ قاراپ باقايلى، نەگىچە بارىدۇ، ئەگەردە چۇۋۇلۇپ كېتىدىغان ئىش بولسا، بىز قانداق تەدبىر ئالىمىز دەپ، ئاشۇلارنى ئويلىشىۋاتىدۇ دەپمۇ ئويلايمەن ئەمدى. شۇنىڭغا ئىران مەسىلىسى ئاۋۇ ئامېرىكىنىڭكى ئومۇمىي مىللىي ئىستراتېگىيەنىڭكى سىرتىندا ۋە ۋاقتىنچە ياكى تۈركچىدە dönemsel دەيدۇ، يەنى ۋاقتىنچىلىق بىر مەسىلىگە ئايلاندۇرغان بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن ئەمدى. خوش. خوش.